موجود ہن اور تمام سرزمین حجاز دے اور سرزمین عرب دے لوگ موجود ہن۔ آقا سئیں دی خدمت وچ عرض کریندن، یا رسول اللہ، 40 سال دا عرصہ ہی تاں سامݨے ہے، جے محمد 40 سال تک کوڑ نہیں مارا، اڄ آہدے کھڑن پہاڑ دے پروں قافلہ آندا پئے، اساں من ویسوں۔ آقا دی ذات پاک فرمایا، جے اتنا من ویندے وے نا، ول میں محمد اپݨی زبان وچ پیا آہداں، اللہ ہک ہے، او کوئی من ویندے۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ اجمعین دی ذات مبارکہ فرمیندن، جیڑھے آقا دی ذات پاک نے اپݨی زبان اقدس نال فرمائے، اللہ ہک ہے۔ آپ فرمیندن، ول اتھاں کوئی ایسا شخص کائنا کھڑا ہئی جیندے جسم دے اتے کپکپی طاری نہ تھیوے، اور جیندا جسم لرزہ دا شکار نہ تھیوے، مگر اوندے وچ کجھ ایسے وی کھڑے ہن جیڑھے انکار کرݨ والے تے کفر کوں گھن کے ونڄݨ والے ہن، مگر کجھ ایسے وی کھڑے ہن جیڑھے اقرار کر تے محمد دی غلامی دا پٹا پاوݨ والے کھڑے ہن۔ آپ فرمیندن، ول انہاں دے اندر کجھ ایسے اشخاص وی موجود ہن جنہاں ہٹھ دھرمی دا شکار کیتا اور تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات مبارکہ دے سامݨے کجھ اپݨی زبان توں جملہ الایا۔ اوندے وچوں ہک ایسا شخص ہئی جیندا تعلق نبی دی خاندان دے قریب قریب ہئی، مگر اللہ کریم دی ذات پاک نے فرمایا، تئیں کیا سمجھے؟ اڄ میݙا یار، میݙا محبوب، میݙا ماہی، میݙا ڈھولݨ اڄ پہاڑ دی چوٹی دے اتے کھڑ کے جو آکھے، جیڑھا مرضی آوے اٹھیندا آوے، انگلیاں کھڑیاں کریندا آوے، تساں کیا سمجھے محمد کلا ہے؟ تساں کیا سمجھے محمد دے رلے کوئی کائنی؟ تساں کیا سمجھے اڄ مصطفیٰ کریم دے کٹھے کوئی کائنی؟ آؤ میں رب دی ذات پاک، بالکل بدلہ میں خدا آپ گھناں۔ تئیں تاں میݙے یار اتے انگل کھڑی کیتی ہے۔ آ میں خدا دی ذات پاک قیامت تک دشمنان مصطفیٰ دا انجام ݙساں۔ تبت یدا ابی لہب و تب، ما اغنیٰ عنہ مالہ وما کسب، تاکہ دنیا کوں پتہ چل ونڄے۔ ہر ڳالھ اتے اعتراض کر سڳدے وے، مگر جݙݨ واری مصطفیٰ کریم دی ختم نبوت دی آوے، ول اتھاں زبان استعمال نہ کرائے، کوئی بدلہ گھنے نہ گھنے، رب اتنا غیرت مند ہے کہ محمد دا بدلہ میݙا رب آپ۔ تہاݙے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نے جس وقت اپݨی زبان مبارک نال فرمایا، تاں اوں وقت ترے دھڑے بݨ چکے ہن۔ جیڑھا ہک انکار کرݨ والا ہئی، او تاں پکا پیڈا کافر ہئی، اور جیڑھا انگلیاں کھڑیاں کرݨ والا ہئی، انہاں کوں منافق دا درجہ آہدن۔ تے سرائیکی اچ آکھاں، جیڑھے ٹھرݨ والے ہن، انہاں کوں تاں محمد دے غلام ہی آہدن۔ سبحان اللہ۔ ساݙا انہاں ݙو نال واسطہ ہے، کیونکہ شریعت وی ہے، قرآن وی ہے، اور اللہ دے قرآن توں، نصوص توں، قرآن دی نص توں وی ثابت ہے کہ اساں کافراں کوں وی آہدے ہیں کافر ہی وے، منافقاں کوں وی آہدے ہیں منافق ہے۔ نسے منیندے تاں قرآن دیاں آیتاں دا انکار تھیندا ہے، مگر ساکوں انہاں چیزاں دی بحث دی ضرورت کائنی۔ اڄ اساں انہاں لوگاں دا ذکر کروں جیڑھے میرے محمد دے غلام وی ہن، ٹھرݨ والے وی ہن تے محمد دے کلمہ پڑھݨ والے وی ہن۔ سبحان اللہ۔ کیونکہ اللہ دی ذات پاک نے کائنات دے اندر جتنے لوگاں کوں تخلیق کیتے نا، رب تعالیٰ دی ذات پاک نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا، ول سارے ہی میرے محبوب دے غلام نہیں بݨ سڳدے اور میرے مصطفیٰ کریم دے تابعدار نہیں بݨ سڳدے اور میرے محمد عربی دی پاک بارگاہ وچ کݙاں کہیں صورت وچ آ ہی نہیں سڳدے۔ اللہ، اوندی وجہ کیا ہے؟ خالق دی ذات پاک نے فرمایا، میں خدا نے جہنم ہی بݨائی ہے، میں خدا نے جنت ہی بݨائی ہے، مگر جیڑھے منافق ہوسن، کافر ہوسن، انہاں واسطے ٹھکانہ جہنم ہے، اور جیڑھے میرے مصطفیٰ نال وفا کرݨ والے ہوسن، انہاں واسطے ٹھکانہ جنت ہے۔ تے جیڑھی جہنم ہے، قرآن مجید وچ تاں سوہݨے الفاظ ہن، مگر ڄٹاکی زبان وچ آکھاں چا، اللہ اوکوں وی تاں بھرݨے۔ تے جیڑھے جنت ہے، میݙے رب نے اوکوں وی تاں بھرݨے۔ پر رب دی ذات پاک فرمیندن، اگر تساں چاہندے وے کہ زندگی دے اندر کوئی ایسا صحبت، ایسی معیت، ایسی قربت حاصل کرو کہ میدان قیامت وچ ساکوں اوندا صلہ وی ملے، اللہ دی ذات پاک ساکوں اوندا اجر وی ݙیوے۔ آپ نے فرمایا، ول منافق بݨ تے نہ رہوائے، ول کافر بݨ تے نہ رہوائے، اگر رہوݨا چاہندے وے تاں ول محمد دے غلام بݨ تے رہوائے۔ قرآن مجید فرقان حمید وچ ہیں وجہ واسطے رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا کہ جس وقت تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک آپ اپݨی دربار نبوت وچ ٻہندے ہن، نشست نبوت تے ٻہندے ہن، آقا کریم دی پاک بارگاہ دے اندر جتنے لوگ آندے ہن تاں نبی دی ذات پاک خندہ پیشانی دے نال انہاں دے نال پیش آندے ہن۔ آقا دی ذات پاک کݙاں متھے دے اتے وٹ نہ پیندے ہن، سرکار دی ذات پاک انہاں دے کول بدلہ نہ گھندے ہن، حتیٰ کہ اتنا کجھ وی آندے ہن، سئیں دی خدمت وچ عرض کریندے ہن، یا رسول اللہ، باقی جیڑھے عرب دے لوگ ہن، او تاں کلمہ پڑھدن، بدو ہن، او تاں کلمہ پڑھ ویندن، مگر جیڑھے ٻاہر دور افتادہ علاقہ دے لوگ آندن، او وی تاں تہاݙے کلمہ پڑھ ویندن۔ مگر یا رسول اللہ، جیڑھا تہاݙا سکا چاچا ہے عباس بن عبد المطلب، اے تاں تہاکوں منیندا ہی نہیں، اے تاں تہاݙا کلمہ ہی نہیں پڑھدا۔ آقا سئیں متھے اتے وٹ نہ پیندے ہن۔ سرکار دی ذات پاک فرمیندے ہن، نہیں منیندا نا؟ انہاں آکھیا کائنا۔ سرکار فرمایا، ہک وقت آسی، اللہ اکبر، ہک وقت آسی، زبان ہناں دی ہوسی، کلمہ آمنہ دے لال دا ہوسی۔ ہݨ ساݙے بزرگ نا انہاں دے وچوں سوہݨا جیہاں استدلال کریندے ہن۔ کیا کریندے ہن؟ آقا دی ذات پاک دعا منگن ہا چا، کیا نبی دی ذات پاک دی دعا کوں اللہ مستجاب نہ کرے ہا؟ اللہ قبول نہ کرے ہا؟ یا ایݙو زبان مبارک حرکت اچ آوے ہا تاں میرے خیال دے تقدیر دا تاں فیصلہ ہی بدل ونڄے۔ کیونکہ خود سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا، آپ نے فرمایا، تقدیر دے فیصلے کوں کوئی چیز نہیں بدلا سڳدی، مگر تقدیر دے فیصلے کوں جݙݨ ہی بدلیندی ہے، مرد مومن دی دعا بدلیندی ہے۔ اگر بندہ آقا دا کلمہ پڑھے، چاہے کہیں قبیلے نال تعلق رکھدا ہووے، کہیں قوم نال تعلق رکھدا ہووے، کہیں لسان نال تعلق رکھدا ہووے، کہیں ملک نال تعلق رکھدا ہووے، کہیں خطے نال تعلق رکھدا ہووے، مگر کلمہ مصطفیٰ کریم دی ذات پاک دا پڑھے، آقا دی ذات پاک نے فرمایا، ول زبان کوں صرف حرکت چا ݙیوے اور آکھے چا، رب دی ذات پاک فرمیندے، ول میں خدا کوں حیا آندے، مومن منگے دعا تے قبول نہ کراں۔ ہݨ ݙیکھو نا، جیں صرف نبی دا کلمہ پڑھے، اوندی زبان وچ اتنی پاور تے طاقت ہے کہ جس ویلے دعا منگدے، اللہ اوندی دعا کوں قبول چا کریندے۔ سرائیکی چ آکھاں چا، غلاماں دی دعا اللہ قبول کر گھندے تے جلے نبی منگے، کیا رب دی ذات پاک قبول نہ کریندا سی؟ میرا اللہ بڑا بے نیاز ہے، اتنا بے نیاز ہے۔ رب دی ذات پاک فرمیندے نے، اے تاں چلو مومن ہے، اے تاں بندہ ہے، میں تاں رب اپݨی ذات وچ اتنا بے نیاز ہاں، اگر کوئی کافر ہی میرے کولوں منگے چا نا، میں ہوں کوئی رد نہیں کریندا۔ اللہ اکبر۔ ݙیکھو نا، کافر دی کیا مثال ہے کہ موسیٰ علیہ السلام دے زمانہ دے اندر جے خدائی دعویٰ کیتا ہئی نا، اوندا ناں فرعون ہئی۔ اے جیڑھا فرعون ہئی نا، اے پہلے تاں بندے دا پتر ہئی، پہلے تاں ٹھیک ہئی، مگر چیتا ایندا بعد اچ نکلا ہئی۔ پتہ نہیں، تھوڑی جئی سرائیکی میݙی ٻئی ہوسی، اروار پار والے دی تھوڑی جئی سرائیکی اچ فرق آ ویندا رہندے۔ اور سرائیکی تاں ہکا ہوندی، مگر تھوڑے جئے لہجے اچ فرق آ ویندا رہندے۔ اگر کوئی لفظ میݙا سمجھ نہ پیا آندا ہووے، میݙی کم عقلی، کم علمی سمجھا ہے، مگر نہ قرآن ہی سچا ہے تے محمد دا فرمان وی سچا ہے۔ میݙے سمجھاوݨ اچ کمی تھی سڳدی ہے، مگر تہاݙے سݨݨ اچ کمی نہیں تھی سڳدی۔ ایں لفظ اتے ول غور کرے چا، پہلے بندے دا پتر ہئی، پہلے ٹھیک ہئی، تے پہلے بندے ہوندے ٹھیک ہن۔ چیتے بعد اچ نکلدن، خراب بعد اچ تھیندن۔ اے کئی ویلے آنا ٹکا ونڄے، ول ای چیتا رل ویندے۔ بندے کوں کرسی مل ونڄے، ول ای چیتا رل ویندے۔ کوئی ہوٹر موٹر والی گݙی آ ونڄے، ول ای چیتا رل ویندے۔ حتیٰ کہ کوئی ایویں پھل شل لڳ ونڄن، ول ای بندے دا چیتا رل ویندے۔ اے چیتے بندے دے بعد اچ نکلدن، مگر کوشش کرݨی چاہیدی ہے۔ اللہ دی ذات پاک جتنا اعلیٰ منصب ݙیوے نا، بندہ اپݨے آپ کوں سنبھال کے رکھے۔ کوئی پتہ نہیں رب دی ذات پاک دی طرفوں کݙݨ آزمائش شروع تھی ویندی۔ مگر اے جݙݨ اے ٻکریاں چریندا ہئی نا، ہک ݙینہہ واری میں ٻکریاں چریندا کھڑے تے ٻکریاں چریندا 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 اپݨی مستی اچ مست ہے، اپݨیاں بھیݙاں، ٻکریاں، ڳئیں دے کٹھے کھڑے۔ اللہ دی ذات پاک نے سیدنا حضرت جبریل امین علیہ السلام کوں بھیڄا۔ آپ نے فرمایا، ونڄ ایندے کول ہک ڳالھ پچھ آ۔ اللہ دے کیا پچھاں؟ فرمایا، ونڄ ایندے کول ہک ڳالھ پچھ آ کہ اگر کوئی زمین دے اتے آکھے چا کہ میں خدا ہاں تاں اوندی سزا کیا ہوݨی چاہیدی؟ اوں آکھیا، اللہ سئیں، کوئی ایویں ہی آہدے۔ اللہ فرمایا، میکوں ہی پتہ ہے، آہدا نہیں، پر چھرے پھرے دا بھلا کوئی پتہ ہے؟ ونڄ تاں سہی ایندے کول پچھ آ۔ تاں سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام جلے ایندے تک پہنچے تاں آپ ایندے کول پہنچے۔ آپ نے فرمایا، تیݙے کول آیا ہوں کہ کیا کرݨا ہے؟ اوں آکھیا، تیݙے کول میں ہک مشورہ گھنݨ آیا، صلاح گھنݨ آیا، میکوں ݙے چا۔ اوں آکھیا، کیا؟ اوں آکھیا، اے ݙسا، اگر کوئی زمین دے اتے کھڑ تے خدائی دعویٰ کرے تاں اوندی سزا کیا ہوݨی چاہیدی؟ اوں آکھیا، اگر کوئی زمین اتے کھڑ تے خدائی دعویٰ کرے، بھلا ایویں کوئی کر سڳدے؟ اوں آکھیا، ساکوں ہی پتہ ہے، دعویٰ کوئی کر نہیں سڳدا، ایݙا وݙا دعویٰ ہے۔ متݨ کݙاں کہیں دا چیتا۔ سرائیکی میرے خیال تے سمجھ اے آندی ہے تہاکوں۔ چلو، اے اگر ایہا سرائیکی دا لفظ تہاکوں سمجھ آندے تاں صرف اے ہوٹھ پھڑکاؤ چا۔ باقی میری کسے دی ضرورت کائنی۔ ہتھ نہیں چاوݨا، ہتھ نہیں چاوݨا، ہتھ نہیں چاوݨا۔ نہ بھائی، پوئیوں نہیں چاوݨا۔ اے میری عادت کائنی، مگر ایویں ذریعے کو ہوٹھ پھڑکاؤ ٻیٹھے، ذریعے کیویں ہلو ہی ٻیٹھے، ٻولو ہی ٻیٹھے، میکوں تھوڑا جیہا اتھاؤں پتہ لڳ ویسی بھئی بندے ٻیٹھے ٹھیک ہے۔ ہاں، اے بندہ ٻیٹھا ہی ہووے، بندے دا پتہ نہیں لڳدا، بندہ چلا ویندا رہندے، مگر بندے دا پتہ تاں لڳدا نہیں۔ مگر ایویں تھوڑا تھوڑا ایہو لفظ ٻولیسو ٻیٹھے، تھوڑا میکوں پتہ لڳ ویسی بھئی تہاکوں بات سمجھ آندی پئی ہے۔ اے نا، جوں ہی اتھاں پہنچا نا، اوں آکھیا، تیں میرے کول کیوں پچھے؟ اوں آکھیا نا، میکوں تاں نا پورے علاقے چوں سیاݨا نظر توں آنے۔ اوں آکھیا، سب توں سیاݨا میں ہاں؟ انہاں آکھیا، جی ہاں۔ اوں آکھیا، تیکوں کیویں پتہ میں سیاݨا؟ اوں آکھیا، اے ݙسا، تیرے کول ریوڑ چوکھا ہے، ٻکریاں چوکھیاں ہن؟ اوں آکھیا، 1000 ٻکری ہے۔ اوں آکھیا، جھلݨ والے چوکھے ہن؟ سرائیکی اچ آجڑی چوکھے ہن، ٻیا کیا آہدے وے؟ چرواہے چوکھے ہن، چھیڑݨ والے چوکھے ہن۔ اوں آکھے میں کلھا ہاں، کیونکہ 1000 ٻکری کوں توں کلھا جھلی کھڑیں، تیݙے توں وݙا ہی کوئی دانا ہے؟ تیݙے کول وݙا ہی کوئی سیاݨا ہے؟ اوئے، سب توں زیادہ مشکل ہے ٻکریاں کوں جھلݨا۔ جݙݨ توں کلھا 1000 ٻکری کوں جھلا کھڑیں، ایندا مطلب ہے سب توں وݙا دانا، عقل مند تاں توں ہے جیڑھا 1000 ٻکری دے اتے قبضہ کیتی کھڑے۔ اوں آکھے، اے تاں میکوں آپ کوں پتہ کائنی میں ایݙا سیاݨا۔ بس اتھاؤں کوئی جمبر اݙ ڳئے ایندے۔ تے کجھ ایویں تھوڑا تھوڑا ایویں ٹھڈی تتی تار جو رلی نا، سرائیکی چ آہدن او تتی تار تے ٹھڈی، او جمع آلی ہوندی ہے تے نفی آلی ہوندی ہے۔ تے او جیلے رلی نا، تھوڑے تھوڑے جمپر اݙݨ لڳ ڳئے۔ اوں آکھی، اتنا وݙا سیاݨا، بندے پنچایتاں گھن تے میݙے کول فیصلے کراوݨ آوے، میں جنگل اچ ودا۔ بس اتھاؤں جو ذری ہک چیتا ایویں رلا، تے سرائیکی جݙاں ایویں پیر جو پٹیجے ول پیر ٹکݨ اچ نہ۔ اے بندے دے پیر ول پٹیج ہی ویندے رہندے۔ ہاں، بندے دے وݙے وݙے بڑے بندیاں دے پیر پٹیجن۔ حضور تاجدار گولڑہ پیر مہر علی سرکار لجپال کریم رضی اللہ تعالیٰ عنہ سئیں، آپ گولڑہ پاک کے تشریف کینا گھن آئے۔ سب توں پہلے جیڑھے گولڑہ پاک دے اندر تشریف گھن کے آئے ہن، او حضور پیر سید فضل دین شاہ صاحب ہن، آپ دے ماما حضور ہن۔ آپ جیلے ایں جگہ دے اتے تشریف گھن آئے ہن تاں اتھاں علاقے دے اندر کجھ ٻئے غیر لوگ رہندے ہن۔ میں غیر لوگاں توں مراد او ول میݙا اخلاق اجازت نہیں ݙیندا کہ میں انہاں دا زبان دے اتے تذکرہ کراں۔ بس جیلے اتھاں پہنچے نا تاں انہاں لوگاں کوں نا اڳ لڳ ڳئی، بھا لڳ ڳئی۔ انہاں آکھی، ووئے، اگر اے اتھائیں ٹک ڳیا تاں ساݙی تاں ہٹی مک ویسی، ساݙی تاں دکان ہی مک ویسی، ساݙی تاں ٹوہر ہی مک ویسی، ساݙی تاں پھوت ہی مک ویسی۔ اے جیڑھے بندے ساݙے کول آندن، ول تاں انہاں کول چلے ویسن۔ انہاں آکھیا، اٹھی تے چلا ونڄ، توں بݨاوٹی سید ہیں۔ سرائیکی چ اساں آہدے ہیں نا، سیلابی سید ہیں۔ تیکوں بس ایویں سیلاب چڑھے تے سید بݨ ڳئے، توں اوریجنل سید کائنی۔ آپ نے فرمایا، حیا کرو، میں اصل سید ہاں۔ انہاں آکھیا، اگر توں اصل سید ہوویں ہا، تیکوں علاقے والے حسن ابدال والے قبول نہ کرن ہا چا۔ آپ نے فرمایا، یار، ڈیوٹیاں بدلدیاں رہندیاں نے۔ آپ نے فرمایا، علاقے تبدیل تھیندے رہندے نے، میں اپݨے علاقے چل۔ انہاں آکھے، کائے نہ، اساں تیکوں نہیں منیندے۔ آپ نے فرمایا، حیا کرو۔ انہاں آکھے، ڳالھ سݨ، ساݙا تاں چلو کوئی شجرہ ہے، ساݙی تاں کوئی ذات ہی ہے، ساݙی کوئی کاسٹ ہی ہے، ساݙی کوئی نسل وی ہے، ساݙا کوئی قبیلہ وی ہے، ساݙے کوئی خویش وی ہے، اے تاں پتہ ہے۔ اگر توں سید ہے تاں اپݨا شجرہ ݙکھا چا۔ آپ نے فرمایا، میں شجرہ چاوݨ ونڄاں، جھٹ وقت لڳ ویسی، تساں آکھسو کوڑا ہے، ایݙے دھاڑ دھاڑ جگہ تے او بھڄ ڳئے، میدان چھوڑ ڳئے۔ آپ نے فرمایا، شجرہ تاں جت رہ ڳیا، اے میں ٹوپی پاتی ٻیٹھاں سر دے، میں رکھدا زمین دے، جے ہیوے اصل سید ہے یا ٹوپی چا ݙکھا۔ میں اپݨے سر دے اتے ٹوپی پاتی ٻیٹھاں، ٹوپی۔ اور اے ٹوپی ہک ہوندی ہے کپڑے دی، تے ٻئی ہوندی ہے دھاڳے دی، ٻئی ہوندی ہے کین دی۔ کین اے ہک لکڑی ہوندی ہے، اور لکڑی ہک بیت ہوندی ہے، بیت۔ سوٹی اکثر ساݙے بزرگ چاتی ہوندے نا بیت دی، تے ول اوندے وچ ہک ٻئی قسم دی ہوندی ہے، اوندی بید سݙیندی ہے۔ اے کین جیڑھی سݙیندی ہے، بید دی ہک قسم ہے۔ اوندی ٹوپیاں ہی بݨدیاں تے بعض دفعہ فرنیچر ہی بݨدن۔ وݙے لوک ٻیٹھے ہوون نا، انہاں دے گھراں وچ جیڑھا فرنیچر ہوندے نا، او بید دا ہوندے۔ او جیڑھیاں کرسیاں انہاں دیاں سیتیاں ہوئیاں ہوندین، اوں بید دی لکڑ دیاں ہوندین۔ ساݙے پہلے بزرگ اوہو جی بید دی آپ ٹوپی پاوݨا پسند کریندن، ول تلے پٹکا ٻدھیندے ہن۔ ول جیلے ایہو جے جواناں کوں کوئی ݙیہدا ہئی، ول کہیں ٻئے کوں ݙیکھݨا گوارا نہ کریندا ہئی۔ مگر جیلے ہݨ اساں مولوی ذرے تہاݙے سامݨے آئے ہیں، ہݨ تساں ساکوں ݙیکھݨا گوارا نہیں وے کریندا۔ اساں سارے 6، 7 مہینے تہاݙے بوہے دے اتے ٹر ٹر تے آئے ہیں۔ اساں آکھے، وے میاں، ساکوں ہی جتواؤ چا، ساکوں ہی جتواؤ چا، ساکوں ہی جتواؤ چا۔ سارے 12، 12 گز دا پٹکا ٻدھ تے ݙاڑھی مبارک تریجھے بٹاں توں تلے رکھ تے دعا خیر ساݙے نال پڑھی ٻیٹھے ہن، ٹھپے پراں لائی ٻیٹھے ہن۔ خدا دی قسم ہے، پتہ نہیں کݙݨ عقل آسن ساکوں۔ اوئے، دین کولوں دور نہ تھیوو، نہ تھیوو، نہ تھیوو۔ قیامت دے میدان دے اندر او نہ ہووے کݙاہیں میݙے محمد آکھ ݙیون، اوں ویلے دین کولوں دور تھی نہ وے۔ اڄ کیڑھا ٻتھاڑ گھن تے محمد کولوں شفاعت گھنݨ آیا کھڑے۔ خدا دا ناں گھدے، اڄ وی وقت ہے، رب دی پاک بارگاہ وچ دین کوں کنڈ نہ کرو۔ ہر دین کولوں منہ نہ موڑو، جیں دین کولوں منہ موڑے، رب دی ذات پاک قرآن وچ پہلے ݙس ݙتے، ومن اعرض عن ذکری فان لہ معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمیٰ۔ جیڑھا میرے دین کولوں منہ موڑیسی، میں رب پتھراں دی بارش کائنا وسیساں، میں زمین کوں تنگ کائنا کریساں۔ اللہ کیا کریسو؟ فرمایا، ومن اعرض عن ذکری، جیڑھا میرے قرآن، میرے ذکر، میرے دین توں منہ موڑیسی، معیشۃ ضنکا، کجھ نہ کریساں، میں رب ہوندا ٹکر بند کر۔ اوندی معیشت تباہ و برباد کر ݙیساں۔ اڄ حالت کیا ہے ساݙے ملک اچ؟ ہک 5 کلو اٹے دی تھیلی واسطے لین اچ لڳݨا پوندے۔ جیڑھا بندہ جماعت دی لین اچ نہ لڳدا کھڑا ہئی، او اٹے دی تھیلی اچ لین اچ لڳݨا کھڑا۔ فرمایا، ہݨ ݙسا، میݙی نماز واسطے تاں نماز واسطے تاں لین اچ نہ آندا ہاویں، اڄ ٹکر واسطے کیویں دھپ اچ سڑویندا ہی کھڑا، ذلیل ہی کرویندا کھڑا، دھکے دھوڑے ہی ݙیندا کھڑا۔ دین کولوں دور تھیسیں تاں تیݙا انجام ایہا تھیسی۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، ماشاءاللہ۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ ایمان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ دستور ریاست کیا ہوگا؟ محمد رسول اللہ۔ دستور ریاست کیا ہوگا؟ اور میں سارے دی خدمت وچ ایک بات عرض کرنا چاہنا، تساں دین کوں ہرا نہیں وے سڳدے۔ جئیں آکھے نا ہفتے والی مرا میں مولویاں کوں ہراوݨے، یعنی دین کوں ہراوݨے۔ اتواری آکھے میں دین کوں ہراوݨے، سواری آکھے دین کوں ہراوݨے، منگل، بدھ، خمیس، جمعہ ہی آکھے دین کوں ہراوݨے۔ اللہ دی قسم ہے، جمعے والی مرا آیا ساݙے پچھوں کھڑا ہے۔ ہی منہ نال آکھے ہراوݨے۔ ہی منہ نال آکھے تے ہراوݨے، نمی ݙیندا۔ ہی منہ نال آیا مسیت اچ کھڑا۔ ول ہݨ ایویں کر، آیا بھاویں مسیت اچ کھڑے، ول دشمنی ساݙے نال پکی رکھ، نماز کلھی پڑھ۔ جے توں پڑھدے نماز مولویاں دے کلھے پچھوں بغیر، تے تیکوں ہک نماز دا ثواب ہے۔ جے پڑھدیں ساݙے پچھوں، تیکوں 27 نمازاں دا ثواب ہے۔ ݙسا، دنیا دے کہیں لیڈر he تیکوں اتنی ترقی ݙتی ہے جتنا امام دے پچھوں کھڑݨ نال میݙا رب تیکوں اعمال اچ اتنی ترقی پیا ݙیندا ہے؟ توں مولویاں دے سوا نماز پڑھ، تیکوں ہک نماز دا ثواب ہے۔ تے بعد سبحان اللہ۔ چلو، میں ہک دفعہ ول عرض کراں، او ٹوپی رکھو نے نا، میں پیر پٹیجݨ توں ڳالھ کیتی تے میں ول کرامت چا سݨائی۔ او جوں ہی او جیڑھا ہے نا سیلابی سید، سرائیکی جیڑھا بݨاوتی، بݨاوتی، اے لفظ ٻولو چا۔ بݨاوتی۔ بݨاوتی سید ہی آکھو چا، بݨاوتی سید۔ ہاں، اے بڑا رولا مچا ودے ہݨ۔ ہاں، جیڑھا ذریعے جھول مریندے چا تے تسبیح ہتھ اچ چیندے چا، اوہا آہدے میں سید ہاں۔ کیا کروں، ساݙی اتے کوئی یونین جو کائنی۔ رلوڑ جو ڈھیر سارے بݨے ودن۔ چار ݙینہاں بو کر رہندے ول شاہ جی ہے۔ شاہ جی دے بعد 6 مہینے بعد ول سید۔ وہ قوم ہی اثر کڈھیندی ہے۔ رعب رات نہ ݙٹھا ہے، انہاں دے اثر ݙٹھا ہے۔ انہاں دے اثر ڈھیر طریقے نال نکلدے۔ سلطان محمود غزنوی جیڑھا ہے نا، بندہ تاں نکا جیہاں ہئی پر جوان وݙا ہے۔ سائیں دے درود پڑھے بغیر تاں سمدا نہ۔ ساݙا چھوہر موبائل تے بغیر نہیں سمدا۔ ساری رات موبائل چلا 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 تے ہاں تے رکھ تے سمدے۔ وݙے ویلے استاد ہوراں کول ویندے، صلوات رکھواوݨ، یعنی رات خواب دے اندر بلائیاں ہن، ٻیا حضور آویں۔ بابے کوں اتنا ٹائم نہیں ݙیندا جتنا موبائل کوں ٹائم ݙتی ٻیٹھے۔ خدا دی قسم ہے، موبائل کوں ٹائم ݙتے سوں، اوندے کول کجھ سکھ گھدے۔ جے بابے کوں ٹائم ݙیویں، میرے خیال تے جنت ہی سکھ ونڄے۔ پر ٹائم جو تیݙے کول ٹائم نہیں۔ ہائے ہائے۔ تخت تے ٻیٹھا ہئی سلطان محمود غزنوی۔ ایویں ٻیٹھا، ٻیٹھا، ٻیٹھا آپ نے فرمایا، یار، بندہ تاں ملواؤ۔ کیا؟ اے لفظ ٻولو۔ بندہ تاں ملواؤ۔ انہاں آکھے سارے تے بندے ٻیٹھے ہن۔ آپ فرمایا، بندے ٻیٹھے ہن، پر بندہ ملواؤ۔ انہاں آکھیا، حضور، بندے ٻیٹھے ہن۔ آپ فرمایا، بندہ ملواؤ۔ انہاں آکھیا، بندے دا ناں چا گھنو۔ آپ فرمایا، خضر ملواؤ۔ کیا؟ خضر ملواؤ۔ یا ایݙو جوان خضر دا ناں کیتا، پنڈال اچ ہک بندہ ٻیٹھا ہئی۔ اوں آکھیا، بادشاہ خضر ملویندے؟ انہاں آکھیا، جی ہاں۔ اوں آکھیا، میں ملوینداں۔ اوں آکھیا، کیا تھیا؟ اوں آکھیا، خضر ملویندے؟ انہاں آکھیا، جی ہاں۔ اوں آکھیا، کیویں؟ اوں آکھیا، چلہ کٹ، خضر ملویندے۔ اوں آکھیا، میں کٹاں ہا، تیرے کول پچھاں؟ اوں آکھیا، چلے کیا کرݨا پوندے؟ اوں آکھیا، پیراں دے بار کھڑݨا پوندے، گوشت کائنی کھاوݨا پوندا، وصل کائنی کھاوݨا پوندا، تھوم بو والی شے کائنی کھاوݨی پوندی، چلے اچ تاں ول پرہیزگاری پوری کرݨی پوندی ہے، ول ونڄ تے چلے کششاں پوریاں تھیندیاں تے ول ونڄ تے بندہ منزل تک پہنچدے۔ اوں آکھیا، میرے کول اے رولے مولے نہیں نکلدے، میرے کول مݙی گھن ونڄو، میکوں خضر ملواؤ۔ ول بادشاہاں کول ہوندی ہے نا۔ پہلے گھوڑیاں تے لائی رکھدے نے، ریساں اتے لائی رکھدے نے، شکاراں اتے لائی رکھدے نے، جیلے مݙی مکدی ہے، ول ٻیاں کول ویندے پنݨ۔ ہݨ میں بادشاہ آیا کھڑاں، پندا کھڑاں، ݙیوں۔ خدا خراب کری، بادشاہ تے پنے۔ ستیاناس کر ݙتے نے، 75 سال تھی ڳئے سارے ملک دا۔ ہندوستان کئی پنݨ کہیں کولوں کائنی ڳیا۔ اساں سارے ملک اچ پندے ودے، دنیا اچ پندے۔ سارے کاسا چا تے پنݨ ڳئے کھڑے، جنے ݙیوا ہے مݙی۔ اوئے جیڑھے ٻیاں دیاں گݙیاں تے پٹرول پیندے وے، ایہو ملک اچ جمع کرو چا۔ اساں لنگھدے ہیں، ساکوں ٹول پلازہ 30 روپے ݙے تے لنگھݨا پوندے تے ݙے کے آوݨا پوندے۔ اے شودے ایویں مفت اچ ویندے ہی ہن تے۔ اے پاکستانی کائنی؟ اے روڈ استعمال کائنی کریندے؟ مندراں دے بل کائنی، مسیتاں دے بل دے نال ٹی وی دا خرچہ ہی نال لڳدے آندا پئے۔ پاکستانیوں مبارک ہووے۔ تساں اوں ملک اچ رہندے وے، ہر شے تہاݙے ملک دی پیداوار ہے، ملدی تہاکوں نہیں۔ رووو اپݨی قسمت کوں تے اساں پاکستان ڄمے کیوں ہیں؟ اقبال تب روندا ٻیٹھے، دھرم کی فکر کر ناداں، مصیبت آنے والی ہے، تیری بربادیوں کے مشورے ہیں آسمانوں میں۔ اوں آکھیا خرچہ میں ݙینا، چلہ توں کڈھ۔ اوں آکھیا چوکھا خرچہ لڳسی؟ اوں آکھیا لکھ روپے لڳسی، تخت اتے خضر مل ویسی۔ کتی؟ اے لکھ ٻولو چا۔ لکھ روپے تے میں سکھا سکھا نہ گھدے، میں اللہ دی قسم ہے، ہیوے چس۔ مولویاں دا ہی لکھ تھوڑا ہی ہے ہݨ۔ مولوی ہے جیڑھے پیسے نال کھڑے وکدے نے۔ ایݙے کھڑے وکدے نے، خدا سݨنی نہ ݙے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ تیندی سزا کیا ہوݨی چاہیے؟ اوں آکھیا میندا فیصلہ میں کراوݨا کیا؟ اوں آکھیا اوندی سزا اے ہوݨی چاہیے کہ پاݨی اچ ٻݙ تے مرن۔ آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ سئیں، آہدا ٻیٹھے پاݨی اچ ٻݙ تے مر ونڄ۔ اللہ سئیں فرمایا لکھوا ڳئے۔ لباس بشر ہئی، جبریل ہئی۔ آپ فرمایا لکھ تے ݙے۔ اوں آکھیا لکھ کیوں ݙیواں؟ اوں آکھیا میرے کول ثبوت تاں ہووے، متاں کنا کوئی پھرݨ لڳے، چلو ثبوت تاں ہووے۔ ساݙے کول 45 والا ثبوت ہی ہے، 47 والا ہی ہے۔ چٹ۔ اے او ملک ہے جیݙے ثبوت ہی ہووے، ول ہی بندہ پاڳل ہے۔ کیڑھے کیڑھے ثبوت تہاکوں ݙکھاؤں؟ چلو۔ لکھ ݙیواں؟ لکھ ݙے۔ اللہ سئیں لکھ ݙتے۔ فرمایا دستخط ہی کروا ڳئے۔ سگنیچر اوہی تھی ڳئے۔ ہݨ کیا کراں؟ فرمایا مہر ہی لا ݙے۔ اوں آکھیا میرے کول تاں مہر کائنی۔ اوں آکھیا مندری تیݙی ہے نا؟ مندری، مندری سمجھدے ہو؟ مندری۔ ڈھیر سارے بندے ہوندے نا، ہتھ بھری ودے ہوندے۔ ہک ٻیلی کول میں پچھا، میں کہ نریاں مندریاں پاتی ودے، خیر ہے جنے؟ ہک کھیر پیندے ہی، میں کہ پیو کوں کݙاں پلائی؟ ٻݙ تے مر ونڄے۔ پتھر کوں کھیر پلویندا کھڑے۔ پیو کوں میرے خیال دے صرف کلاں دے کھیر دا جگ پلے تے جنے، ابا بس اتھائیں پی۔ جیندے نہ پی، متاں بیمار تھی ونڄے، مر ونڄے۔ چلو، اڳاں ٹر پیا۔ ہݨ کیا کراں؟ فرمایا انگوٹھا ہی لا ݙے۔ دستخط ہی چوری تھی سڳدے، مہر ہی چوری تھی سڳدی ہے۔ Finger print. اے اصل ثبوت ہے ساݙا۔ آدم علیہ السلام دے پہلے بیٹے توں گھن تے قیامت تک سب بیٹے دیاں شکلاں رل سڳدیاں ہن، پر میݙے رب دی ذات پاک دی مصوری دی حد تھی ڳئی ہے۔ رب دی ذات پاک فرمایا، سب کجھ مشابہت تے تھی سڳدے، پر جیڑھیاں لکیراں ہن، کہیں دے برابر نہیں تھی۔ انگوٹھا ہی لڳ ڳیا، انگوٹھا ہی لڳ ڳیا۔ کیا کراں؟ فرمایا، سنبھال تے چا رکھ۔ وقت آیا، خدائی دعویٰ چا کیتوس، خدائی دعویٰ کیتوس۔ کئی سو سال گزر ڳئے، جبریل اللہ دی پاک بارگاہ چا عرض کیتا، اللہ سئیاں، اے جیڑھا زمین اتے ٻہہ تے آہدا ٻیٹھے میں خدا ہاں، ایندا ٹکر تاں بند کر ݙے۔ رب دی ذات پاک فرمایا، بے نیاز ہاں، او میکوں نہ منے، میں ٹکر نہ ݙیواں، اوندے میݙے فرق رہسی؟ فرمایا، لکھ انکار کرے، میں رب دی ذات پاک ایندا رزق بند نہیں کراں۔ وقت آیا۔ اللہ دی ذات پاک حجت تمام کرݨ واسطے سیدنا موسیٰ علیہ السلام کوں بھیڄا، فرمایا، ونڄ ہک حق بندے دا پتر بݨ، حیا کر، اللہ کوں من۔ موسیٰ علیہ السلام فرمایا، حیا کر، اللہ سئیں کوں تاں من، وحدہ لا شریک ہو۔ آکھے توں میکوں آہدیں اللہ کوں من، میں پتہ کیا منصوبہ سوچی وداں۔ آکھے کیا؟ آکھے میں تیݙے رب کوں قتل کریساں۔ موسیٰ علیہ السلام اللہ دی پاک بارگاہ چا عرض کیتا، اللہ سئیں او تاں ایویں ٻیٹھا ہے۔ اللہ دی ذات پاک فرمایا، کوئی ݙر نہیں، ہک دفعہ ول ونڄ ایندے کول پچھ آ، جیڑھی منصوبہ بندی کیتی ٻیٹھے میکوں قتل کرݨ دی، کریسی کہ نہیں؟ موسیٰ علیہ السلام توڑ پہنچ ڳئے۔ آپ نے فرمایا، اللہ سئیں کوں قتل کیویں کریسیں؟ آکھے وݙا سارا پہاڑ کٹویساں، اوندے چٹاناں بݨویساں، ڈھانڈیاں جانوراں تے لݙویساں، اپݨا ہک مصنوعی پہاڑ بݨویساں، ایݙا اچا بݨویساں، ایݙا اچا بݨویساں، پہاڑ دی